اے جی ماشاءاللہ دودھ والی ٻکری ݙیکھو جی، ماشاءاللہ، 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 ماشاءاللہ۔ السلام علیکم، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل لیہ دا غریب تے میں تہاݙا دوست حاجی محمد، فیس بک پیج ݙیہدے پئے زین لیہ۔ اللہ پاک خیر کرے۔ اڄ دی پئے ویڈیو شروع کریندے۔ ویڈیو شروع کرݨ توں پہلے میری چھوٹی جہی ریکویسٹ ہے، میرے چینل کوں سبسکرائب کر گھنو، بیل دا بٹن دبا ݙیو۔ اگر فیس بک تے ݙیہدے پئے تے میرے پیج کوں فالو کرو، چینل لائک we کر ݙیسو، نال شیئر وی کر ݙیسو، تہاݙی مہربانی ہوسی۔ شام تھی ڳئی ہے، ٹھیک ہے۔ قادر بخش، ایں جوڑے دی کیا قیمت ہے؟ اے نر ہے؟ قیمت ہے، نر دی 25,000 قیمت ہے۔ مادی دی؟ مادی دی 45,000۔ 45,000۔ ٹوٹل کتنا تھیا؟ ٹوٹل تھی ویسی 70,000۔ 70,000۔ رعایت ہوسی؟ نہ۔ رعایت کائنا ہوسی جی، 70,000 روپیہ ایں جوڑے دی قیمت ہے۔ ٹھیک ہے جی، 70,000 روپے۔ چل ݙکھا، ݙکھا۔ پہلے حاجی نر دی بݨا چا، نر کھولے۔ گھن آ نر ہوئی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اچھا، ایندی کیا قیمت ہے قادر بخش؟ ایندی قیمت 1.5 لکھ روپیہ ہے۔ 1.5 لکھ روپیہ، ٹھیک ہے جی۔ ݙندے چوڳے اور گھن آ، ݙند ݙکھا۔ اے چھی ݙندے ہیں۔ اتاں کر۔ چھی ݙندے ہیں، ٹھیک ہے جی، ٹھیک ہے۔ بھائی، اے سیل ہوئی کھڑی ہے؟ بھائی، اے مادی، ہاں، او ٻکری سیل ہو ڳئی۔ اے سیل ہوئی کھڑی ہے؟ ہاں، اے مادی۔ اے کتھاں سیل ہوئی کھڑی؟ اے خوشاب۔ خوشاب سیل ہوئی کھڑی ہے۔ ٹھیک ہے جی، اے خوشاب۔ اے مادی دی بݨا چا پہلے۔ انہاں دی کیا قیمت؟ ایندا 30,000 ہے، ایندا 20,000 ہے۔ ایندا 30,000 ہے، ایندا 20,000 ہے۔ ٹھیک ہے جی۔ ہاں۔ اے اے ٻکری 3 ماہ دی، 3.5 ماہ دی ڳبھݨ ہے۔ ٹھیک ہے، قیمت؟ قیمت ایندی 1,40,000۔ 1,40,000 روپے۔ 3.5 ماہ دی ڳبھݨ ہے، تریجھی وار ہے۔ ٹھیک ہے جی۔ اے ہݨ کراس تھئی کھڑی ہے تازی۔ اچھا، تازی کراس۔ ہاں، ݙودھ وی ہے کجھ ایندے۔ قیمت؟ قیمت ایندی 1,20,000۔ 1,20,000 روپے، ٹھیک ہے جی۔ اے؟ اے 3.5 ماہ دی ڳبھݨ ہے۔ 3.5 ماہ دی ڳبھݨ ہے۔ جی، قیمت؟ چیک تے قیمت ایندی 1,40,000۔ 1,40,000 روپے۔ 3.5 ماہ دی ڳبھݨ ہے۔ وارا کتواں ہے؟ اے تریجھا وارا ٻچہ ݙیسی۔ ٹھیک ہے، تریجھی وار ٻچہ ݙیسی، ٹھیک ہے۔ جی۔ اے میری ٻکری میلے والی، ایندا 2,20,000 روپے ریٹ ہے۔ 2,20,000 روپے۔ ٹھیک ہے جی، ماشاءاللہ۔ اے ٻکری؟ اے ٻکری کراس ہوئی کھڑی ہے، اوندے ہیٹھ 4 لیٹر ݙودھ ہے۔ اچھا، 4 لیٹر ݙودھ ہے۔ قیمت؟ قیمت اوندی 1,60,000۔ 1,60,000 روپے، ٹھیک ہے جی۔ ٹھیک ہے، اے؟ ایں ٻکری ہیٹھ 4 لیٹر ݙودھ ہے، ٹھیک ہے۔ مہینے دی کراس ہے۔ ٹھیک ہے، قیمت؟ 2 لکھ روپیہ۔ 2 لکھ، ٹھیک ہے۔ اڳاں ٹور، شام تھی ڳئی ہے۔ اے بریڈر کھڑے تھیا۔ بریڈر دی کیا قیمت ہے؟ ایندی قیمت ہے 3 لکھ روپیہ۔ 3 لکھ روپیہ، ٹھیک ہے جی، 3 لکھ چھوڑ ݙے، 3 لکھ روپیہ۔ جی ہاں۔ اے ٻکری، اے تاں میری ہے۔ ایندی قیمت لکھ روپیہ ہے۔ چیک کروا تے ݙیساں، 2 ماہ دی ڳبھݨ ہے۔ ٹھیک ہے جی، چیک کروا کے ݙیساں۔ اے؟ ایندے وچ 1 لیٹر ݙودھ ہے۔ اچھا، 1 لیٹر ݙودھ ہے، دوواں ٹائماں دا؟ دوواں ٹائماں دا۔ ٹھیک ہے، قیمت؟ کراس ہوئی کھڑی ہے۔ کراس ہوئی کھڑی ہے، ٹھیک ہے۔ قیمت ایندا فائنل 50,000۔ 50,000، ٹھیک ہے جی۔ ٹھیک ہے، 50,000۔ ٹھیک ہے۔ اے؟ ایں ٻکری دے اگر اے کلہی گھنسن، توں کلہی دی ݙس، کلہی دی ݙس۔ کلہی دا ایندا 70,000 ہے۔ 70,000۔ کراس ہوئی کھڑی ہے، 1.5 کلو ݙودھ۔ 1.5 کلو ݙودھ ہے، کراس ہوئی کھڑی ہے، 70,000 روپے۔ جی ہاں۔ ٹھیک ہے جی۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اے؟ اے ٻکری 3 ماہ، 3.5 ماہ دی ڳبھݨ ہے۔ ٹھیک ہے۔ تقریباً 3 ماہ دی ڳبھݨ ہے، وچ 1 لیٹر ݙودھ ہے۔ 1 لیٹر ݙودھ ہے۔ ہاں، ٹھیک ہے، قیمت؟ قیمت ایندی 1,30,000۔ 1,30,000، ٹھیک ہے جی۔ ٹھیک ہے جی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے؟ ایں ٻکری دے تلے او ݙو نر ہن پئے۔ اچھا، دوویں نر ہن۔ او ہاں۔ چھوٹے؟ جی ہاں۔ اے چھوٹے دوویں نر۔ جی ہاں، جی ہاں۔ ٹھیک ہے۔ ݙودھ کتنا ہے؟ 5 لیٹر، پھلیں توں علاوہ 5 لیٹر دی چوائی ݙیساں شام سویر۔ اچھا، پھلاں توں علاوہ 5 لیٹراں دی چوائی ہے۔ ہاں۔ ٹھیک ہے۔ پھل نال 5 لیٹر جا؟ نہ، پھلیں توں علاوہ، پھل ٻچیاں کوں پلیساں، 3 لیٹر دی چوائی ݙیساں۔ اچھا، اچھا، ٻچیاں توں علاوہ یعنی کہ 5 لیٹر۔ ہاں، 5 لیٹر۔ وارا کتواں ہے؟ وارا اے تریجھا ہݨ ٻچہ ݙتی۔ تریجھی وار ٻچہ ݙتی۔ قیمت؟ قیمت ہے ایندی 1,40,000۔ 1,40,000 روپے، ٹھیک ہے جی۔ ٹھیک ہے، ایندی بݨ ڳئی۔ بس؟ نہیں، اے جن وجہ۔ ہاں، ݙکھاؤ نا۔ ݙکھاؤ بھائی جان، ݙکھاؤ، ٹائم تھوڑا ہے۔ ٹائم تھوڑا ہے۔ ہاں۔ اچھا جی، اے بگی وی سیل ہوئی کھڑی ہے، میرے خیال وچ راولپنڈی دا بندہ ہے۔ اوندے نال ٻکری سیل ہوئی ہے جی۔ کتھے؟ او پر او بھاݨے نال کھڑی۔ او کھڑی ہے، او وی سیل ہوئی کھڑی ہے۔ اے میرے فارم دی ٻکری ہے، اے وی میرے فارم دی ٻکری ہے، اے وی سیل ہوئی کھڑی ہے۔ ایندے تلے نر وی ہے، نر نال جاݨا ہے، چھوٹا ٻچہ جیڑھا ہے، اے کوٹ ادو سیل ہوئی کھڑی ہے۔ اچھا، ایندی قیمت؟ ایندی قیمت 1,10,000 ہے، 3 لیٹر ݙودھ ہے، کراس دی ذمہ واری۔ اچھا، 3 لیٹر ݙودھ ہے، کراس دی ذمہ واری، 1,10,000 روپے۔ 1,10,000۔ اے؟ ایندا 1.5 لکھ روپیہ، 3.5 ماہ دی ڳبھݨ ہے۔ 1.5 لکھ روپیہ، 3.5 ماہ دی ڳبھݨ۔ ݙوجھی وار ٻچہ ݙیسی۔ ݙوجھی وار ݙیسی۔ ٹھیک ہے جی۔ ٻئی؟ بس ٻئی او تاں ایݙی ودی ہے، او گونی۔ ہاں، گونی کھڑی ہے۔ اے جی 70,000 روپے ایندی قیمت ہے، ادھا لیٹر ݙودھ ہے، کراس ہوئی کھڑی ہے۔ 60,000 دی ݙے ݙیساں، ونڄو، 60,000 دی ݙے ݙیساں، ݙوجھا وارا کراس ہوئی کھڑی ہے۔ کال نمبر دوبارہ لکھ گھنو، 0311 7843734۔ واٹس ایپ نمبر ہے 0346 6589716۔ ملدے ہیں اڳلی ویڈیو وچ۔ پاکستان زندہ باد۔